شہادت حضرت علی رضی اللہ تعالی عنہ ءِ درگت ءَ سرجمیں ملک ءَ جتائیں شہر ءَ جلوسانی در آہگ ءِ رد برجاہیں۔ کراچی ءَ یوم علی ءِ مرکزی جلوس نشتر پارک ءَ چہ 2 بج ءَ در کئیت ءُ جلوس جتا جتائیں گزرگاہاں چہ روان بیت۔ کراچی ءَ جلوس ءِ سیکیورٹی درگت ءَ بازیں حساس جاہاں موبائل فون نیٹ ورک بند کنگ بوتگ اَنت ءُ بازیں راہ ہم بند کنگ بوتگ اَنت۔ یوم علی ءِ درگت ءَ مروچی سرجمیں سندھ ءَ اسکول ہم بند اَنت۔ کوئٹہ ءِ ہزارہ ٹاؤن ہم جلوس کشگ بوتگ، جبکہ راولپنڈی ءَ یوم علی ءِ مرکزی جلوس امام بارگاہ کرنل مقبول ءَ سر بوگ ءَ پد آسر بوتگ۔ سپریم کورٹ آف پاکستان ءَ سرکار ءِ دزبندی درخواست ءِ سر گلگت بلتستان ءِ اعلی عدلیہ تقرری ءِ درگت ءَ کیس گوشدارگ 3 مئی داں معطل داشتگ۔ گلگت بلتستان ءِ اعلی عدلیہ تقرری ءِ درگت ءَ کیس جسٹس اعجاز الحسن ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ گوشدارگ ءَ اِنت۔ ایڈیشنل اٹارنی جنرل عامر رحمان آمیدگس ءَ پیش بوتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ ملک ءَ انارکی ءُ افراتفری چیئرمین پاکستان تحریک انصاف عمران خان ءِ سوب ءَ شنگ بوگ ءَ اِنت۔ وزیر داخلہ ءَ رانا ثناء اللہ ءَ میڈیا ءَ گوں تران کنان ءَ گوشتگ کہ ما آئین ءِ تک ءُ پہناتانی حساب ءَ الگ ءَ ایں، اگاں آئین ءَ گنجائش نہ بوت، گڑا ہچ بر گچین کاری دیما برگ نہ بنت۔ صوبائی تہی کارانی وزیر میر ضیاء لانگو ءِ سروکی ءَ امن ءُ ایمنی ءِ درگت ءَ یک اہمیں دیوانے بوتگ۔ ایڈیشنل چیف سیکرٹری ءَ ہوار قانون برجاہ داروکیں محکمہ ءِ اعلی افسراں اے دیوان ءَ بہر زرتگ۔ دیوان ءَ شہید بوتگیں اہلکارانی واستہ دعا ہم کنگ بوتگ۔ میر ضیاء لانگو ءَ گوشتگ کہ یوم علی ءِ درگت ءَ فول پروف سیکیورٹی یقینی جوڑ کنگ بہ بیت۔ لسبیلہ ءِ دمگ کنڈ ملیر ءَ مکران کوسٹل ہائی وے کار گاڑی ءِ کڈ ءَ کپتگ ءُ ویل ءِ آماچ بوتگ۔ ویل ءَ یک زالبولے ءُ سئے چک ءَ ہوار پنچ مردم ٹپی بوتگ ءُ ٹپی ریسکیو کنگ ءُ اوتھل اسپتال ءَ سر کنگ بوتگ ءُ ٹپی بوتگیں زالبول ءِ جاور نگیگ گوشگ بوگ ءَ اِنت۔ سبی ءَ جعفر ایکسپریس ءِ سرا تراکے بوتگ، مچھ ءَ چہ بولان ءَ روکیں ٹرین ءِ مزنیں ویلے ءَ رکتگ۔ ٹرین جعفر ایکسپریس ٹریک ءَ گوزگ ءَ بوتگ کہ تراک بوتگ ءُ ویل ءَ پد سیکیورٹی فورسز ءَ دمگ انگر کتگ ءُ پٹ ءُ پاس بنا کتگ۔ کلات ءَ گران نیادی ءَ مہلوک ءِ سرین پروش کتگ، ہمک وردنی چیزانی نیاد مزنیں کساسے گیشی کنگ بوتگ۔ روچگدار اے رمضان ءِ ماہ ءَ گران نیادی ءَ سک باز تکانسر کتگ ءُ رمضان ءِ دپ بوج ءُ سحور ءَ مہلوک ءِ واستہ جنجالے جوڑ بوتگ۔ بسیمہ ءَ رمضان المبارک ءِ دومی عشرہ ہلاس بوتگ، بلے گران نیادی ءَ ہچ وڑیں کمی نیتکگ۔ یوٹیلیٹی اسٹور نہ بوگ ءِ سبب ءَ منافع خور مہلوک ءَ گوں دوئیں دست ءَ لٹ ءُ پل کنگ ءَ اَنت۔ بسیمہ ءِ گران نیادی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان اِنت۔ پرائس کنٹرول کمیٹی ہم چیزانی نیادانی گرودار کنگ ءَ بے سوب گندگ کائیگ ءَ اِنت۔ سبی ءَ کٹگ ءِ نہاد آزمان ءِ سرا، سیری کٹگ 100 کلدار ءَ بہا کنگ بوگ ءَ اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ رمضان ءِ ماہ ءَ کٹگ شریں نیبگے، بلے کٹگ ءِ نیاد ہمینچو گیش کنگ بوتگ کہ نوں ورگ مئے واستہ جنجالے جوڑ بوتگ۔ مستونگ ءَ رمضان ءِ ماہ ءَ گران نیادی گرودار بوگ ءَ نہ اِنت۔ روچگدار رمضان ءِ پاکیں ماہ ءَ گران نیادی جنجالانی آماچ کتگ ءُ سرکار ءِ نیمگ ءَ مہلوک ءَ ہچ وڑیں ریلیف ہم دیگ نہ بوگ ءَ اِنت، بلے تاجر برادری ءِ نیمگ ءَ سستا بازار جوڑ کنگ بوتگ۔ اے سستا بازار ءَ مہلوک ءِ مچی مڑی گیش بوتگ۔ رمضان المبارک ءِ گڈی عشرہ بندات بوتگ، بلے کراچی شہر ءَ دزی ءُ ڈونگی ویلانی تہا کمی نیتکگ۔ اے جاورانی تہا یک نیمگے مہلوک بے بس ءُ دومی نیمگ ءَ پولیس ہم نزور ظاہر بیت۔ دز ءُ ڈونگ ابید ترس ءُ بیم ءَ مہلوک ءَ لٹ ءُ پل کنگ ءَ، بلے پولیس دستگیر کنگ ءَ بے سوب۔